Non, pour voir. Oui, mais on ne peut pas descendre tout en bas. Si. Hein? Pas très en bas. Parce que là, c'est très raide, regarde, comme l'autre côté. Juste là où il y a la pierre. Ouais. دابا الماء كي الا كان الماء بزاف هذه الشعبه كيدوز الماء من ليه كيدور يكونوا الماعز هنايا بيان فوار ici شي دابا خصنا نقلبو على شي بلاصه اللي ندوزو
يعني والله الا بحال كتدخل لواحد الزوين كتقلب على الطريق. ها جو بونس بو باسي با لا تي كتطلع كتسمع القلب ديالك كده. Tu passes là. Chemin est là. À droite. Par là. Et tu montes. Et tu viens par là. Tu commences à apprendre la leçon comme moi. On va parler. Inch'Allah. Inch'Allah. Elle va être trinigine. Tu vois des matchs là, c'est mal. T'as vu? J'ai entendu quelque chose. C'est comme les pigeons, mais ils sont marrons. Oh, des sailleurs. Hey. Faut que tu partes avec un souvenir comme moi. Zlak se djahd qu'à la trace. Tu veux zouin en aïe qu'à t'qalb al blasa min doud. من هنا كتطيد ومن هنا كتخدم شويه دماغك. لكن كما كنقول ديما خص الصباط اللي ما يزلكش. بيان ها ها فراج بالديان المعلم والله غادي فراج بالديان والحمام تبارك الله يبغى يتبرع الله الى جهة المبيت مبيت يمين كاين في بني ملال في الخرجة ديال بني ملال الله يتمتع في الطواجن ici on peut pas passer. اسمحوا لي راني ماشي كنهضر بالفرنساوية ديك العياقة ولا حيت كيما قلت لكم الزوجة ديالي أجنبية داكشي علاش المهم كنحمش نهضر بشي لغة بلادي و tu peux amener ça pour Aïcha. Ah, ouais. Hein? Regarde.
لي مونطاج. C'est pour ça que j'ai dit faut rester un petit peu humidité. En Autriche, tu trouves un chemin qui m'amène. Ouais, des glaces, c'est près de Fukar. Hein? Dans les montagnes, en Suisse, en Autriche, partout. Tu trouves dans des montagnes comme ça, tu trouves toujours un chemin. Près de Fukar, خلق الله. ما شاء الله ما شاء الله لا إله إلا الله ولا شريك له محمد رسول الله صلى الله عليه وسلم. عليك تدوز الطريق. حنا مشينا من هنايا بقينا غاديين في الطريق، لقينا واحد القهوة تما موج، شربنا فيها أتاي ورجعنا. الله ما كتسخب هاد البلاصة والله العظيم. ما انت سيدي حبيبي، ها الحمام، ها الدجاج، حبيبي الدجاج الحمام حجل، ما شاء الله. اللي بغى يجي وياكل داكشي طبيعي يجي هنايا عند هاد الناس. زعما كتاكل شي حاجه نقيه، دجاج بلدي، الحمام، الحجل، معزي، الغنمي، البقري، داكشي طيب على حقه وطريقه. Sur la colline qui font récupération d'eau et tout, ils sont loin de ça. Ici. J'aimerais bien rentrer par là et. Ouais, c'est ça,